oo qiimo iyo darajo leh ugu diyaargarowba hawsha. waxay noo xaray waa 22 bisho in madaxweynaha jamhuuriyadda Soomaaliland Dr. Cabdiraxmaan Maxamed Cabdulaahi arro sagaalka subaxnimaba 1988 shacbiga jamhuuriyadda Soomaaliland saaka isbeddel ay ugu baahi badan faqriga iyo dhibaatada iyo culayska tacaddiga iyo qoqof iyo qabyaalada dalka ka dhacday 7 sano ee ugu dambeeyay ay saaka qof waliba diyaar la yahay 22 bisho in dalka isbeddel uu ka dhaco. maalinta la codeeyay maalinta ka dambeysa waxaan xidhayay idaacadda Radio Cadaala dalkana waan ka hambabaxayaa oo 14 November baa ka duulaya dalka Ingiriiska haddii ay baaxmaan karaale ka dhigo idaacadduna waa bedel waa bendo haddii rabbi raxmaan karaale ka dhigo xagga iyo cumrada ayaan ku wajahanay ilaa iyo maalinta dhaartu ka imanaysana dee masaajidka Maka iyo Madiina qur-aan iskaga akhrisanaya hadda soo ma maqlaysaa maalintay dhaartu dhacdo maalinta ku xigtana dacaaqadku geeliisi yahuudkaasi iska tegaya oo banaankiisaas ayuu iska fadhiisanaya. taasina waa barnaamijka idaacadda Radio Cadaala. marka aniga laftigayga waxaan tirsanayaa inay iga soo gabagabowdo aragtidaasi hadaba maqlaysaa haddii saddexdii tobanka November marka laga soo direeyo habeennimadka maalinta ku xigta ayaa diyaaradda idiin falaydka uu gaayay Sacuudi Carabiya oo London jidda oo 14 of November saddexdii tobanka doorashadii waa dhacaysaa. marka falaydkaygaasina waa go'an yahay Ilaahay subxaana wa tacaala waxaan inoo rajaynayaa khayr iyo barako. inta ka horreysa waa wada joognaa 22 habeen babakay ka baxnaa waa bakayda qaleed shaqadaynu ku wada jiraynaa habeenii maalin baynu shaqaynaynaa miyi magaalo aynu la hadlaynaa tuulo tuulo aynu la hadlaynaa lixda gobol baynu wada xiriirinaynaa qof waliba qaybtiisuu qabanayaa qaybta caaqilku ma yara qaybtiinu ma yara barbarkay ka baxdaa waa bakayla qaleed beeshan anigu kasoo jeedana beesha aan 12 sano malcamada uula uga soo bilaabay saakana PhD dahaa hal dardaaran baan idin siinaya weliba intaana u gooyo oo meel walba geeyo whatsappyadiina geeya 5 iyo 30 sano inagu dad kalama midnihin qodob koobaad dadka kulama midnihiin oo waxaynu nahay beesha quraata gobol quraatii ka maqayay Soomaaliland aan deegaanku ahay gobolka awda waxaynu nahay haddana beesha quraata yaan habeenna madaxweyne ka noqon jamhuuriyadda Soomaaliland waxaynu noqonay gudoomiyihii asanam oo 2 sano ku meel gaara gudoomiyenimadii asanam loo kordhiyey cabdiraxmaan tuur iyo xasan ciise jaamac cabdiraxmaan allah naxariist xasan caafimaadkii cumriga allah u dheereeyo abtigay taalayaan markaa 5 iyo 30 sano ee aynu fadhinay dibadda iyo bannaanka habeenkii urrada la furay qayb bay ka ahayd 5 iyo 30 sano cadaadiska kursiga laydinkaga hayay ayaa loo ikhtiraacay ninka la yiraa Faysal Cali Xuseen. xaaji maxamed ibraahim cigaal iyo ninka la yiraahdo Faysal Cali Xuseen ayaa qol isla xidhay naxariistii jamhuuriyadda ee baa ka waraabiyey. wuxuu yidhi xaaji maxamed ibraahim cigaal habar jeclaanaa ka adkaanaya ururaynaynu furayna saaxadda siyaasadeed talada ururada iyo aragtidana Faysal baa lahaa. anigu waxaan kaaga filaanayaa ninka reer guuleyda buu baa la yidhaahdo nimanka xamar jooga cabdiraxmaan teena buubaayo yar hadda arka laydeen fajiilo siyaasadeed weyn buu ahaa naxariistii janno akasiyo khabiir siyaasadeed weyn aqlus buu ahaa oo turubka badee baan dhahiya laakiin buubaagan dambe aragteen dee age buu ahaa sida maanta kaahin oo kale yahay kaahin baan sida lama caqli xumay markaa buubaaga retirka ahaa ee soo daalay fadhiyey ayaa arkaysana 2011 meelahaas ahayd way ka horreysay wali waqtigii dee aragtidan lasoo bandhigay deetana maalin maalmaha ka mid a ayuu siyaasiyiinta garxajis ka cawday ninka la yiraahdo xaaji maxamed ibraahim cigaal waa markii heshiiska dalka lasoo galay
وحنا نبض سوقت بعنه وانا سوق هذه هذا ما قلنا نمام بدم بعن خد كو قرا هذا يو حرتي كمدي وجيسي كمدي وجد بورسي كمدي هاي او محايا هاي داي دي سياسيين الا حسن اسات فيلم كيسا وان هيا عبد الرحمن طور وان هيا نحليستي جنيه باكو ورابيه داد كان لينك فربضان او اوها ايام باريتان كان قلايو دي جرين بوكي با كمدها لكن قيمتي سي سياسة دان ايارين كتاران هيا ولبا عرنتا لو احيخو سيسا داشين معلم تامركا حاجب حاج بران عقال بكا عودين ونيو نيوانكا سياسيين تاعي قرحتيس وانا كلا يراد تشامع يري وانا كلا يراد بوبا وانا من دوا وين قبلها ده إلا عبد الرحمن توا كل شيء ده نمان كي الله يسكون مرنا حتى عاد مرنا العقل وده كرسي كتشالنج وركاي ده إنك هبرتش على دنا نك الله يراد صلاة بانكال يسيرين يديرتك كيلا اللي ده حبنا معها سياسة وحوية اختراع يعرفتي يركرك يسكا إلى عالم مركا رجال هو يكون عدكتي إنه جرحت سيها برا وول كرسي كان إنتو سايس كصيف النية ده حكمه والدمع يوي منيا هل هل كان كهبرا وول سقو كبقا ماي قرر نوح إسماعيل باو يرى شافات شرق ذي نوح إسماعيل في تكتيك بوسمين اختراع يا عركتي بودياي إن حينيا مجال ده هرجيسة إيو صحافة ده إيو ورفافين تي ماشي غير الله فرديو أنا لا كان كان لينين مركا نك دول كبحيه تبرير بكر كل رجاي حراور وايسجا نك بقال يقطع كنا عيسى موسى كسر رجاي وايسجا حقيقة الدولة ده هاسن إنك وطن توصلين إن عيسى موسى وقبطانة وحكي عاد بعد يعني مرك هاتو عيسى موسى كانوا تبرير بكرة يقدر بورسي سخ خيران كانوا هبرا والباتين يده حضا قدر بورسي ده كان يقول كنا ندلا إلى الله يا لا بد يمرك يسوق كانوا عيسى موسى أنا مجال ده هرجيسة وحقيقة الدولة ده هاسن عيسى موسى حق ملها وأنا نروح اسمع لي ده خاص قطان هذي ده مجال ده كديجان كوي سلو سوق الهرية طبعا قصة ده ما انت هرجيس مجالات عدو البيان عندي أنا وعد بوجي دون رقم كله هاي أو عاصمة هاي إن ما كان غلط حبره هو بيصفه بصلاة وحد ترتك وحد ندح مريا لباب بيراد بعنا كرسي كان كسيف اللي كري وايا بالي وحد وقر حد يسيها رجع له وحد يري قر حد السنة سجح حكمي لا مرة بالله الله لم بايمان ايه نيدام كان قاعد تاقا ايه يسكد ديني ديمقراطية دي دور رشي مقلين احساب هضو في صوت مركا عاديقا حدات هاي فيصل علي حسين حديا عن صفقة هرب الصوت صارو وأن درجة الكوبات كوكانو لفيصل الله يبين عن تلات ديرة لحن فاعيد كصوب أحد هدي عطيك الصف كهران كوكانو قورع سياسيين تا هرت بوباب بلاك عدنا مير يقول هذا تن أيا كان يصير عن جلال يوصل ما يستوي هرت أمان سلادين تبلوين تجرح جيس نن عقال كهر يويري وأنا أقول لك أنا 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 أقول لك إن قف كل جد دوان قليو عاقل كيو يا سلطان كبا فين كان دوان قليد ترى وحوي كان أنا ووضعي دورة وطهم بعنصها سدنا كان كريم كلارنا يو قل هاد ديجان كم ماير إنا فريسان لكن ماير هدي اللي جود بدي أشتغل على صوص صار إن سارة دمرة جدوه أي فريسين كي يضل هذا هاي ماير كنا صار كلا قطوره هذا بعدي إيه مكروه حوا دخا خير إيه مكروه عرق قبضة ماير هدي كل ميوردن وهي سارة دمرة جدها هيسا إن إنا إنا عدين فريسين كرتين إنا كاتوري كرتو. ما غير عدين سود ماشي سوسي هاي استوى هينو إسكح عضريو وطني. هديك أنا خيرات بقى ما نجسها. ما غير عن قرط تاني العباس كا يتكلم في النيد ده. وطني إسكر راح. هدا سامي ده فهمين. مركا من كلا يراه هذا فيصل علي حسين. فيصل وسوب بود. وحلكو أنا كه قورع يعني جاي صوصار. عادي جاي هبرش على ناس لقوقع.
مروا البناني داخل رجال باه صوبحي صدور كان ميدان مقل فيصل عليه نظام الديمقراطية الحزبية دا عناك يعني السجاي رجال باه القوة ذا كان عد كلامك يعني هذا سؤال كم إذا مهني رجالنا صد حميس كيجي لابا سلام قال أحمد سيراني عبرت على هرت اللبضة إنه آخره ودره وسيراني وابكيرين تقال شو بس يصدق ما كسر قيب قلي مايو هدي دانك كلانا نكلا يلا هذا بوبا شام عيره لمن دلك بوجة تجي نمان كاسية صحة السياسية دي قصة نقلنا احس بنما تعطوك عن تفوقه رجال وبرنامج كي برتا أمر أيو وبرنامج كي ميل معان أمر أيو أيا بريتوريا الله قاعدي ودن لا من حاجة هذا سعادي ما مغليتان ودن سيرانية أيا لندن كريم وحيد إلا رجال صاحبتا كبحو انتو نكا سيميشا تشوكو ويو ابو غابة تتقعد بكوهي dagaal aad u qaawan busiraayay ku hayn dhanka kala salaamaan buu kaga hayay iyagana uu isku qaraaciyo labada iska horkeenana de shaqadiisa ayay doocwa xariifna waa xigaa xariif buu anigu ninka role modelka ii ahaa qaybta siyaasadda xaj aad u raahmiga ninkan buugaagtii saaxristay xaj aad u raahmiga ninkan sidoo xurugo u rogo xaj aad u raahmiga waxa laga qaylinayaa qaybna nabad sugidda ingiriiska iska leh oo waa sidii tan nabad sugidda qaybna waa wadaraha in detailiska xaj aad u raahmiga qaabka uu shaqayn jiray أنا عندي تلسكو صاقاتو وحنا واخ خبرة دي لما تشر من قحينا أنا هاي دي بدنا ندو صوب حيو ديو دم يلا بدنا نصوب حيو وخبرة ده سمت ده ويتري ساعة observation أنا لين بالي رينا ده دي جو وريجي يا ده observe كريسو نواحي جاي يا اسمه سفر في space كات كل كتير تو قاب سياسة دي تيس تعالوا واسلا كرنا ما أنتي دم به أيو عقال دم تاي وح عربي إنك لا يعرف يسأل الحسين وإذا هكتجين عرفت دي والردي حسبي هذا السوسة أنا دام كحساته سيدي عقال الصيوط وها كانوا ظاهر كي يلاحظوا هم دي عقال بان دم يستر هم دي عقال أيان دم يستر ظاهر ريال يو وير الكوكا أحمد سيراني هذا ما غلط يو حلا فكر نقطعي أنتي هرادن يا مرخاتي بربلستاج يو لنعستاج فيصل علي حسين فيصل وقف فيها سياسة دقر حجز ضباله شغل يسوى أنت صيحي إلا صار صار أنا جرنتين بهاي فارنو تيرنو تلا تلانو فارنو ما شور على وصو صار أضمن هذا يا مركم هشيبي الحاج أحمد محمد سيراني وقت هالك عمرك كده يا رئيستي فيصل علي حسين هالك طاهر يا عمرك كده يا رئيستينا هشيس كفيصل الأحمري إيو حاج حاج رح أقال إيو طاهر يعني ما جي أقال أمبا ريال اللي قبل بدري ريال أنا تيسيبو كده حركينو تاكت قاسم أيو ما دام صون نقونا يو سياسيين تي هوري سي أنا يكوة كرحجيسي ووينو أو إمنين وينو فيصل علي حسين دهور بيقو فيصل الله مدحونا ما شقدي ساح إلا واتن كنا دولار حفيزي دو أيلي ينسق الله سيو مركز مدحتوي ده لقول دواعي إن نيل سياسة ده الله سيو وأنا السبب تفيصل كل اللي في ويدي إنه جرحك سميدا يستو إنه قد بورسيو تبا إنه صلاة دينية مدحنا قمعت كان صدا إنه دتك بقريو دي بدي سقو طورا وإيش شقدي سو ما يعين هذا يرام مدحنا ما ينضارا his job وحي حيت إنه بلغ جريو ساحة السياسة ده رجي الله درس ده وقت قال لك بقى لي عبد الرحمن أول دنتي لا بن نبانا يا هاي ولا بقى لي نيسان نقدان لا بدينا لا بحير بالوسمي حيروح وهانك حمر إنك تقع سيرايا كتاعي بلاقة طلاق بسارة أفكا مكان كه الله بلاق بنا ودينا صار مركل وين لسه هذا ليس بلاقة هو قاعد أو أنك قاعد سيرايا مركل ليس بلاقة هو يقولي بارلمك مركل وده هذا